100 قول مهم جدا من حياتنا اليومية باللغة الإنجليزية، مترجما إلى اللغة العربية الفصحى والعامية العراقية بنفس الوقت. Let him dream. دعه يحلم. خليه يحلم. Study hard. ادرس بجد. ادرس عدل. Watch carefully. شاهد بعناية. باوع زين. Keep quiet. ابقى هادئ الصوت. خليك ساكت. Calm down. اهدأ. تهدأ. Don't worry. لا تقلق. لا يضل بالك. Take it easy. هون عليك. على كيفك. Make sure of this. تأكد من هذا الأمر. تأكد من هذا الشيء. Make a move. قم بالانصراف. يلا اطلع. Make haste. تعجل. استعجل. Hurry up. اسرع. سرع. انهري. على عجل. باستعجال. Don't waste time. لا تهدر الوقت. لا تضيع وقت. Have a good read. قم بقراءة جيدة. سوي لك قراية عدلة. He turned nasty. اشتعل فتيله. صار مشعشع. I'm off duty. إنني لست في الدوام. أنا مو بالدوام. Goodbye and good luck. وداعا وحظا طيبا. فيما الله وياك. Hard luck. حظا سيئا. ما مجنص. See you soon. أراك قريبا. أشوفك بعد شوية. Damn you. اللعنة عليك. لعنة الله عليك. Never hang back. أبدا لا تتردد. لا تتردد أبد. Never hold back. أبدا لا تتراجع. لا تتراجع أبد. Hold your tongue. امسك لسانك. كظ لسانك. Don't drive me mad. لا تدفعني إلى الجنون. لا تخليني أصير مخبل. Come to your senses. عد إلى رشدك. ارجع لعقلك. No laughing matter. ليس بالأمر المضحك. مو شغلة الضحك. Such and such. كذا وكذا. كيت وكيت. So. بين. نص. Never mind. أبدا لا تهتم. لا تهتم أبد. Never fear. أبدا لا تخف. لا تخاف أبد. How come. كيف ذلك. شلون يصير هذا الشيء. What are you up to. ما الذي تريده. شو اللي تريده. I beg your pardon. أستمحيك عذرا. العفو. شنو اللي قلته. Don't get me wrong. لا تفهمني خطأ. لا تفهمني بالغلط. Here you are. تفضل. Shame on you. عار عليك. عار عليك. Put yourself in my place. ضع نفسك في مكاني. حط نفسك بمكاني. What would you have done. ما الذي كنت ستفعله. شنو كان سويته. Could you do me a favor. بإمكانك أن تسدي لي فضلا. تقدر تسوي لي فضل. Behave yourself. تصرف بشكل لائق. تصرف عدل. Dear. يا للعجب. عجيب. So what. ما الذي يعنيه ذلك. وشنو يعني. Look out. تنبه. دير بالك. Pay attention. انتبه. Give my respects to him. بلغ سلامي له. وصل له سلامي.
Congratulations. تهانينا، تهانينا. Merry Christmas. عيد ميلاد سعيد. Happy birthday to you. عيد ميلاد سعيد لك. انتبه إلى أن كلمة كريسمس تعني عيد ميلاد، أي ميلاد النبي عيسى المسيح عليه السلام. وأما birthday فإنها تعني عيد ميلاد، ولكن يوم ميلادك أنت. Are you crazy؟ هل أنت مجنون؟ أنت مخبل؟ Don't harden your heart. لا تقسي قلبك، لا تقسي قلبك. With your permission. عن إذنك. Let go. فلت، هيت.